خيارين، مساعد ولا خالد؟ مساعد. مساعد، الف مبروك. وخالد عميس وفق ان شاء الله للحظات القادمة. والله انك تستاهل، والله ما انساك، والله ما انساك، والله العظيم ما انساك. شوف اول شيء والله لا حد يبكي. لا ما حد بيبكي، ابشرك ما حد بيبكي. يا رفيقي تصبر حلويت الوداع واتكل بالله على من بالهم فيها ببكي فراقك يا حميد الطباع والغلا يا رفيقي واضح ومخبور المشاعر بصدري في احتدام وصراع لكن اصبر وانا بكون مثلك صبور المشاعر بصدري في احتدام وصراع لكن اصبر وانا بكون مثلك صبور واعلم اني بحاول وابذل المستطاع واكمل اللي بنيته واعلم اني فخور يا رفيقي تصبر حان وقت الوداع واتكل بالله اللي علم باله فيها ببكي فراقك يا حميد الطباع والغلا يا رفيقي واضح ومخبور. تستاهل والله اني فرحت. عاد عندي احساس باني عقبكم في ضياع عقبكم يا اكيد الله شهرين يعني بعد البرنامج ان شاء الله تقريبا على 300 ما تاتي بكيف الشراع حان وقت الوداع وحان قطف الزهور فتصبر ولازم عندي الاقتناع لازم اقنع لله عبد شكور يا الرفاقة غلاكم ايجابيا. ها احبك والله يخليك. الله يسعدك. صحيح ما يجي فيه زور يا رفيقي تصبر حان وقت الوداع واتكل بالله اللي علم باله. والله العظيم اللي يحبك بالله. الله يسعدك. ترى كثر تفسق مع الرجالات بعدين والله ما اجي غيرك تسوى ولا لك يا الله. ان شاء الله. واضح ومخبور. يا حبيبي يا حبيبي يا حبيبي يا رفيقي تصبر حان وقت الوداع واتكل بالله اللي علم باله فيها ببكي فراقك يا حميد. انا بجي تعالى. غلا يا رفيقي شوف خير. المشاعر بصدري وانت والله باقي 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 طلعنا حلو. ايوه بجيك الجلسة حقتي عرفتها. لا لا الله يحفظك. انا الحين بسويها. الله يبارك فيك. والله ما قصرت. ان شاء الله. ان شاء الله. نشد حيلكم الحين. ابشر ابشر، لا توقف اخوك، هذه يوقف. رحت تراك بطل، والله انك بطل يا خالد، والله انك بطل. روح يا الديب، روح. ان شاء الله روح في البرنامج نهاية حياتك، بالعكس. ان شاء الله. هذا دعوة لك ان شاء الله، هذه بداية على قناة. الله يوفقك، الله يوفقك. الوداع واتكل بالله اللي علم بالامور. فيها ببكي فراقك يا حميد الطباع، والغلا يا رفيقي واضح ومخبور. بشتاق لك كثير والله يا اكثر، والله بشتاق لك كثير اليوم، والله بشتاق لك. والله بشتاق. عندي احساس باني عقبكم في ضياع، عقبكم يمكن افقد بهجتي والسرور، لكن الريح ما كيف البرايم؟ شد حيلك وخلني اشوفك في البرنامج. قوي. خلاص خلاص، يعني المفروض اني انا اللي ابكي مو انت.